اماں، اماں، روٹی پکی گئی، آنا روٹی تساں واسطے، نال سالن وی پکی آ، روٹی وی پکی گئی۔ ہاں، کنی آ روٹی تے ماڑے واسطے خالی نہ آنیا، خالہ وی باہر بیٹھے ہوئے نی، خالہ واسطے وی روٹی آنیا۔ تے جیڑا ہے نا نال سالن ذرا زیادہ آنیا، تے تھوڑی جی نا دہیاں نی تے پودنے نی چٹنی بنائی تے نال کنی آ۔ تے ماڑے واسطے وی آن تے خالہ واسطے وی روٹی آن۔ نہیں، نہیں، میں نہ روٹی کھانی، میں روٹی کھائی تے آئی نی آں۔ میں کڑی پکائے نے سن چنے، تے نال پکائے نے سن چاول۔ تے روٹی میں کھائی تے آئی نی آں، تے جیڑا ہے نا، ایہہ میں پچھنے واسطے آئی سی آں۔ میں کہا کافی ٹائم ہوئی گیا، تے جاں اس کول پچھی اچھاں کہ گزارا شزارا کس طرح ہونے، کس طرح گھرا نا نظام چلانی ہے۔ گھر آلا وی تہاڑا مری گیا، دھی وی تہاڑی جوان گیا، اپروں پڑھائیاں نے خرچے، ہیں، اس نے خرچے وی کرنی پئی ہیں، تے گھرا نا سودا شودا دا کس طرح نظام چلانی پئی ہے؟ بس اللہ ہی آ نا نظام چلانے آلا، اللہ ہی آ نظام چلانے آلا۔ شکر الحمدللہ نظام سوہنا چلنا پیا۔ تے روٹی شوٹی ماں دھیاں کھانیاں ہیاں، فیس وی دینے پے آں، کھانے پینے آں۔ کسا نے جانے نال، کسا نے مرنے نال زندگی کوئی نہیں رکنی۔ لوکاں نے مری تے وی جانے نا، تے جے اے چھوڑی تے گیا ٹھیک، اساں کی سٹی تے گیا ٹھیک، تے پھر اس نا مطلب اے ہے کہ اس کھانا پینا چھوڑی چھوڑاں۔ او اللہ بیٹھا ہے نا اوپر نظام چلانے آلا مڑے۔ شکر الحمدللہ پہلے نالوں دوئے ماں دھیاں سوہنا کھانیاں پئیاں ہیاں۔ اچھا، مکی اے گل دس کہ کس طرح نظام چلنا، پیسہ شیسہ کتھوں اچھنا، کیا حساب کتاب ہے؟ کڑی کمانی گئی کہ کدے نوکری لگی گئی، تو کسا نے گھر کم کرنی ہے، کس طرح پیسہ اچھنا، مکی اے وی تاں دس نا۔ اے تھوڑے خرچے ن اللہ نیے بندیے، ہن تاں بجلی نے بلاں پر نہیں مان اچھنا پیا، 8-8 ہزار تے 10-10 ہزار بجلی نے بل اچھنے پے خالی۔ تے تہاڑے گھر تاں اچھنی کم کرنے آلی وی سنیا، بہاری ماری جانی، کپڑے دھوئی جانی، تے تو مکی کتھوں آننی ہے پیسہ؟ کس طرح اتنا پیسہ آننی پئی ہے؟ تے کیا حساب کتاب ہے؟ مکی وی تاں دس نا پتر، تہاڑا تو کی چھوڑی تے گیا ٹھی، جیڑا کمانا سیا، او تو کی چھوڑی تے گیا ٹھی، روپیہ نہیں تو کی دینا ہک وی، تے پھر تو کتھوں گزارا کرنی پئی ہے؟ پترا ماڑے وی تئیاں اساں کی چھوڑیا سا، آنا اسی خورا ماڑی اماں پچھے مرسی بھکھی، تے پھر اساں نہ ترسی ترلے۔ تے نونہہ ماڑی جیڑیاں سازشاں تے جیڑیاں سیاستاں لانی پئی سی نا، او اس نیاں کامیاب کوئی نہیں ہوئیاں۔ او آنی اسی میں اس انہاں کی چھوڑی تے جاساں، تے پھر ترلے کرسن۔ ہیں، اللہ نا لکھ لکھ شکر آ، سامان چوایا نا نونہہ نا، سامان چوائی تے سٹیا نا باہر، تے جتھا او رہنی سی نا، تے او پوشن دتا نا کرائے پر، کرائے پر چاڑھیا۔ ہن جیڑا اتھوں کرایہ اچھنا نا 25-30 ہزار روپیہ مہینے نا، اس دوئے ماں دھیاں اپنا راشن آنی تے سٹانیاں، اپروں حاجی ہوراں نی تھوڑی بہتی پنشن وی آئی ہے، 6-7 ہزار روپیہ، اساں نا چنگا سوہنا سرکل ٹرنا پیا۔ تے جیڑا ہے نا پتر ماڑا گیا زنانی کی کنی، اس آکھیا اسی ماں ماڑی مرسی بھکھی، تے ماڑی زنانی نے ترلے کرسی، تے ماڑی زنانی نیاں منتاں کرسی، تے اس نے پیر پوڑسی، تے میں پھر خرچے دیساں۔ اگ لانی آ نا میں جے پترا کی جیڑے زنانی نے ترلے کروائی، تے پھر مکی خرچہ دے۔ میں دتا نا اپرلا پوشن کرائے پر، تھلے وچ اس دوئے ماں دھیاں رہنیاں ہیاں، اوپر دتا کرائے پر، اس نا جیڑا کرایہ اچھنا، اس نال گھرا نا نظام چلانیاں ہیاں۔ اچھا، مکی اے گل دس کہ تساں نا آپس وچ رولا کیسا سا؟ کیا رولا کیسا جس نی وجہ تو ہوئے تاں تہاڑی نونہہ گئی تاں سامان سچے وچ چوائی چھوڑیا ای؟ بل کیتا ای، بالکل ٹھیک کیتا ای۔ جیڑا سامان چوایا ای نا اتھوں، بالکل صحیح کیتا ای۔ اے فیصلہ تہاڑا صحیح ہوئی گیا۔ سامان چوائی، کرائے پر دتا ای مکان، کرایہ اچھنا پیا، آرام نال دوئے ماں دھیاں کھانیاں رہو۔ اے اپنے خسمے کی دعا دے جیڑا اپرلا پوشن بنائی آسیا، تے اج کرایہ اچھنا پیا تے تس دوئے سکوناں نال کھانیاں ہی ہو۔ اس لے پتہ ہی تو رولا بائی کیندا سا، نہ، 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 ہلے مکان نہ بنایا، نہ، نہ، اس لے تکی کن الا مکان بنائی آسی، تے اج تکی کن تو کی کم اچھنا پیا۔ تے نونہہ تہاڑی تاں آخنی ہوسی کہ آئے ہائے، میں کیا سوچنی رہی ہاں، تے اس بڈھی وی بڑی ہوشیار ہے۔ ہاں، تو کی میں آکھیا نا، نظام چلانے آلا اللہ نا آ، رزق اللہ پاک نے ہتھاں وچ ہے، ٹھیک ہے، شکر اللہ، رزق اللہ اپنے ہتھاں ہی رکھیا سا، کسا بندے نے ہتھاں ہی نہیں سا دتا۔ آہو، میں وی پتہ ہی اس دا تتا تاولا کم کیتا سا۔ تے نونہہ ماڑی نا زیادہ رولا اے سیا، نہ او سویرے اٹھنی سی، نہ کوئی گھرا نا کم کرنی سی، نہ کوئی ہور گل کرنی سی۔ بس اس زنانی کی اے سا کہ میں میک اپ کراں تے بس اندر لیٹی ہوئی رہاں تے ماڑی دھی کم کرنی رہے۔ ماڑی دھی کیاں کم کرے گیا؟ جدوں اس کی بیاہی تے اساں آندا تے دوواں نے رلی تے کم کرنے نا ہویا نا گھرے وچ۔ میں اس کی آکھیا، "کڑیے ماڑی گل سن، 12 بجے نی ہنڈی روٹی تو کر، تے شام نی ماڑی دھی پکائی چھوڑیا کرسی۔" "نہ، نہ، ترے ٹیمے نی ایہا پکائے، ترے ٹیمے نی ایہا۔" او کیاں پکائے؟ فیر مڑی آنی جے ماڑے بھراؤ کی اس نا رشتہ دیو۔ اے اپنا بھرا دا تک جیاں ہی نا چھج بیچنے آلا آ، شکل نی، آنے نی، ایڈے بڑیاں مچھاں، تے اپروں بال اس نے بے سورے، شکل اس نی بے سوری، تے اس کی میں دیاں اپنی دھی۔ تو بس استغفار، اللہ معافی دے، پتہ نہیں دھی ماڑی نے مقدر کہہ جے ہوسن، تے میں تاں کدے وی نہ اس کی دیاں۔ تے خالہ ہے وی اتنا بے سوادا، اتنا بے سوادا، تے اگے شادی کیتی نہیں، رنڈا چھٹڑ کوئی آ، تے ماڑے نال بیاہ کرانے آسطے آخنے، اتنا بے سوادا کوئی حساب نہیں، اس کی تکنے نا دل نہیں کرنا۔ تے میں پڑھی لکھی ہوئی، ماسٹر کیتا نا، تے میں اس نے نال شادی کرساں۔ تے میں فیر اگوں چنگیاں سنائیاں۔ میں کہا، تو ماڑے بھرو پر عاشق ہوئی تے آئی سی، سوہنا تکیا سی، تے گھر بوا تکیا سی، تے اپنا بھرا تک، تے اپنا گھر بوا تک۔ میں کہا، تے تہاڑے بھرو نال بیاہ کرساں تے اپروں رنڈا وی، ماڑا کرنا ہی جتا، ماڑے پر 100 100 منڈا مرنا، میں انہاں نال بیاہ نہ کرنا، میں تہاڑے بھرو نال کرساں۔ میں چھترے پر لکھنی آں، میں کہا، تہاڑے بھرو کی۔ ہاں، صحیح ہے، بالکل صحیح کیتا ہے، بالکل صحیح کیتا ہے۔ منہ نے اوپر جواب دتا ہے۔ نال وٹے سٹے نی شادی کرنی وی نہیں چاہیدی۔ ایک نے نال ایک فری جیڑی ہے نا، او ذلیل ہوئی جانی۔ اس مارے کوئی ضرورت نہیں وٹے سٹے نی شادی کرنے نی۔ کل اگلی اپنا اتھا رعب جمائی تا بہی رہی ہے۔ اس مارے وٹے سٹے نا بیاہ کرے ہی ہے نا، بالکل۔ تا رنڈے چھٹڑے کی کیاں دے؟ اتنی سوہنی کڑی تا نال تہاڑی نونہہ وی کوئی سواد ہے نہیں تے نہیں۔ ایویں آخی نا چلیڑ ہی ہے۔ عجیب جی زنانی ہے، نہ کوئی منہ تے نہ کوئی ناساں، پتہ نہیں تہاڑے پترا کی کیا پسند آئی، فال جیری ماری ہوئی۔ می تاں ذرا وی نہیں تہاڑی نونہہ چنگی لگی۔ تے دوئی گل اے ہے کہ کرایہ دار ٹیمے نال کرایہ دئی چھوڑنے نی نا، چنگے نی، کوئی بندے، کوئی منڈے نی، کڑیاں نی، کون نی، کوئی فیملی رہنی ہے نا۔ اماں، کرایہ داراں تو یاد آیا، جاؤ ہاں، انہاں کولوں کرایہ گھنتا اچھو۔ انہاں آکھیا سا کہ جیڑا نا 2 دناں بعد دیساں، تاں 3 دن ہوئی گئے، جاؤ انہاں کولوں کرایہ گھنتا اچھو جلدی جلدی۔ تے میں اپنی فیس وی دینی تے نال تھوڑا جہا راشن وی ختم ہوئی گیا، تاں میں او چیزاں وی جیتا دکان پر آننیاں۔ جاؤ فٹافٹ جاؤ، انہاں کولوں کرایہ گھنتا اچھو۔ الا تو بو، تاں میں جائی تاں اس نے کولوں کرایہ گھنی تاں اچھنی آں، مسے مسے اس نا خصم وی آیا۔ تاں فیر صبح صبح جاسی ٹھی ڈیوٹی پر، تاں فیر آکھسی ماڑا خصم ڈیوٹی پر گیا ٹھی۔ تاں میں جائی تاں اس نے کولوں کرایہ گھنتا اچھنی آں، تو 2 منٹ بو، میں آئی آں ہونی۔ آئے ہائے، ایک تاں درودا نا میری پوڑیاں وی نہ چڑھن ہوئیاں، پٹھا چنڈ مارنا تاں اے تک اے زنانی اس کتنا بند پیا نا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے تاں زنانی آخی نا بھاری کوئی نہیں مارنی، اے کتنا گند پیا نا، او تک گند۔ اوئے اوئے، اے تک اے کتنا گند پیا وا، اے زنانی اتنا گند پیا نا اتھے، اے زنانی تاں نہیں بھاری مارنی تاں سارا ماڑا گھر ترکائی چھوڑیا س۔ اے زنانی کی تاں اتھا رکھنا وارا ہی نہیں کھانا پیا۔ او زنانگے، باہر آ، کتھا اندر حجرے دے وچ بڑی نہیں ہے، باہر آ، جلدی نکل باہر۔ کہہ آنے ماسی کیاں شور پایا نا، یہ اتھا اچھی شور پائی کندا، یہ ستے نے سی اساں، تاں تساں ایویں اچھی تاں شور پائی کندا، کیا آیا یہ؟ او کیا آنی ہے؟ جس لے تو کی گھر دتا سا، اس لے تو آنی سی میں گھر صاف ستھرا رکھساں، تے گند نہ مچان لگی، تے اے تک نہ اے گندا نا ڈھیر لگا نا، اے تو گند پیا نا، اے تو کی گھر دتا نا، اپروں تک ساڑے کڑیاں منڈیاں دیواراں نے اوپر لکھی، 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 تے آخی نہ کسے سکولا نے وچ بڑی آئی ٹھی نا، نہ بھائی، مگی نہیں اے وارا کھانا۔ تو اندر ستی نہیں ہے، مار تے باہر 10 سر گند پیا نا، اتھا اے وارا کوئی نہیں کھانا۔ بھائی نکلو اتھوں، اپنا سامان پیک کرو، تے اس مہینے نا کرایہ نا حساب کرو، اتھوں نکلو۔ اے گندا نی زنانی میری وارا کھانی۔ ہائے تو کتنی بے کرتوتی زنانی ہے، تو کی ماؤ پیو کرتوت نہیں دسی۔ 10 سر گند پائی تے باہر تو لیٹی نہیں ہے، اندر چڈے کھلے کری تے آئی ہے۔ نہ تو کی خصم آخنا ہوا یا بڑوا خصم اندر لٹایا ہوئی، تو یہ بھی نہیں آخنا گھر تو صاف ستھرا رکھ۔ تساں بھائی حساب کرو اپنا، تے بھائی اتھوں نکلو۔ ماڑا 5000 روپیہ اس مہینے نا بننا، او دیو، تے اتھوں اللہ تیری یاری ہوو۔ اتنی کوئی بے کرتوتی تے اتنی کوئی گندی زنانی ہے تو، اتنا تو گند پیا نا، تو یہ عورتاں والا وصف بھی کوئی نہیں تو کی۔